هذا كدبچو deemnu kuni waan islaaminaatii dubbachuudha itti deema. نواقض الإسلام، هذا نواقض الإسلام. كدبچو deemu kuni waan islaaminaatii nu dubbatan. نواقض الإسلام، islaaminaa waan zaata qabu yoo jennu diiguu jenna. Yookaan waan islaaminaan itti isiidhaan dhumtu san jechuudha. هذا نواقض الإسلام jechuudha. Ka dubbachuu deemnu kun nawaaqida islaaminaati. Ilamu hubadhu. Ilam jechuun kalimatu yuutaa biha إذا كان الكلام، إذا كان الكلام كلمة يؤتى بها. إذا كان الكلام موهما. من أمني تقوي. كلمة يؤتى بها إعلاما لعظم ما بعدها واهتماما لما بعدها. كان يعني كلمة يؤتى بها إذا كان الكلام مهما خلاف صواب والمراد دائما كنا مدرو أخذها. إعلام وبدو إعلام جتون كلمة يؤتى بها دبيتك إسان إسيدان نفون قدمو إعلاما beeksisuudhaaf li'idami maa ba'dahaa wanni isii boodaa guddoo ta'u wa ihtimaaman limaa ba'dahaa waan as boodatti yaadda'u waan jabduu dubbachuu deemaa i'lam jennaan. I'lam hubadhu je anna nawaaqida al-islaami wanni islaaminaa diigaa islaaminaa waan zaata qabu yoo jenne takkaa wanni islaaminaan isaan dhumtu asharatu waa 10 je asharatu ashiyaa تنوين عوضا يعني 10 أشياء. أيه الأول قدرام الشرك شركي قدودة ربنا وقبروا في عبادة الله تعالى عبادة ربي قلته غيزته شركي ليكون عبادة غير الله مع الله، عبادة غير الله مع الله. عبادة غير الله، عبادة غير الله مع الله. ورب الدين رب جنا جبروا أي شرك كان شرك ما بدي واتهم. أي قال الله تعالى ربي نزدين إن الله لا يغفر هنا رار مديب من قد isa cinaa gartee qabamu ammoo dhiifamani godha jee waan shirkii malee jiru sanuu nama fadheef bilaa tawbatin tawbaadhaan immoo shakkii hin qabu miiree bilaa tawbatin tawbaadhaan maleetti nama fadheef dhiifama godha. Wanni shirkii hin ta'in hoggaa irratti hin cecceeyinsa. Wanni shirkii hin ta'in hoggaa irratti mashii'aa rabbii jala seenti. Mashii'aa rabbii jala seenti. Diliin shirkii hin ta'in. Diliin dhiiga namaatis hin ta'in. Dhiiga namaallee irraa ta'e abbaasaan akkasii. Ayyee. وقال أما نجي ربين إنه برج نمني ربي جنا وقبره فقد حرم الله عليه ربي نسدت حرام قده بيا كنني دازن ومأواه قلما قبسمتيسا النار إبدج قاشري جهنم وما للظالمين ظالم توتا بنتانج ظالم جدو نمني ربي جنا وقبره من أنصار تمسان منين زائدة زائدة تنسيسا فتو تمسا تقن أبو جدو وما للظالمين أنصار سلاك كسيبي مني مالك بدينا تنسيسا فتو نما توقف إسا غرغارون أبو جدو تنسيسا يعني فتو ما لا يحتمل غيره فجانزن تنسيسا في زائدة بلا شتنتانيغا لأن العرب لا تزيد حرفا إلا لفائدة زائدة على الأصل. بوما تكافل فيجو بوان إسامة تنسيسا بكارفين حروفني زيادة في هندتو أكنا يعني من بوا إسا كست كنا ما رة تنسيسا كتو كتو دفوقو نمي إساتهم سؤال دفوقو نمني إساتهم ستوك كنجل أي. ومنه أما شرك مراي ومنهم خبر مقدم. والذبح واتين إيسا سينتي زنجاني والذبح قالون لغير الله نما رب تين قالون منه شرك مراي يجو شرك مراي ملي وان برادي من يجو وان رب تين قالون شرك مقفراي حسري عبد الرزامي. وخبر المحظور قدم أبدا كمالنا إلا اتباع أحمد جيم بن مالكين خلاصة إسا غيزت كان جيه خبر درج عاد نان حصر ملا. ومنه شرك مقفراي مارين عذبه لغير الله نما رب تين قالون شرك مقف مله امرادي سلا كم غدرين سلاني في وذبه لغير الله منه سلا اصلين كلاما كنامي مال بي منه در زينان حصري دا حصري يجو مال جن إثبات حكم المذكور ونفي عما عداه. وان دبته مغنغا وان رب تيني قالو شركما قفا غونير بس نبينا ربي ذي ايام اكنما قالو دي ميسن اكا اكما جنان اكنما جني داف قالو دي جنوتا فا زاريفا هديرفا بيتن مقا جني دي بر ودادوفا فدو اشقوفا سركو مليكوفا دغني عبد الله بوتندروا اي اول القبر مقاجني ديور اول القبر تكاو قبري دا فكنا مقالوتي جي الثاني لميزان وننا مخبر سيزما لمن جعل غدود جي بينه جدو يساتي بي وبين الله من جعل غدود جي وننا مخبر سيزو من جعل غدودا ما يبتني من جعل نما غد كفر بينه جدو يساتي بي وبين الله جدو ربي دي وسائط سلمة سلمة خبر أكنا جدون نتي شيخ بينا شيخ ربي جي جدو سنخا يدعوهم إسان كفرت جدوا وسائط خنا خدت لا وسائط خدت ويسألهم إسان وسائط خنا خدت جدوا مغنتان إسان غافت ويتوكل أمي أصلي إركتجي عليهم إسان الرن إركت كفر نمني كناتيس كفر إجماعا وليقل علماء داتين كفر نمني كناتيس وليقل علماء داتين كفر جي نمني كنا.